عنده طلب طويل العمر الحصان. ها. شو تبغى ودي تطلب؟ بحصان. حصان؟ ايه. كم كبره؟ اي شيء. تم. تم. تم، الحصان بيجيك. مبروك مبروك مبروك. نبى اسم من عندك. ايش بتسميه؟ بعدين بعدين، خليه يفكر. ياقوت. يا الله. ياقوت. عملنا له مفاجأة وجبنا الحصان اللي سماه هو ياقوت، والحين بيشوف. نحن ما خبرنا شو السالفة وهو ليش جاي دبي. هذا ياقوت يا باسل، شو رايك؟ هذا ياقوت اللي طلبته من الشيخ حمدان. هذه هدية الشيخ حمدان من F3. الله، هذا حصاني، شكله حلو. ايش رايك؟ حلو مرة. ايش رايك في المفاجأة؟ والله عجبتني بشكل غير طبيعي. هذا ياقوت. هذا ياقوت. هذا حصان جديد.